يۇقىرىقى لېكسىيىمىزنىڭ داۋامى، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. ھەپتىنىڭ 6-كۈنى، يەنى 1-ئاينىڭ 12-كۈنى ھاۋا ئارىلىدا دۆلەت ئىشلاردا جىددىي ئىشلارغا جاۋاب قايتۇرۇش ئورنىدا ئىشلەيدىغان بىر نەپەر خادىم ئاگاھلاندۇرۇش ئۇچۇرى تارقىتىپ، شۇ يەرنىڭ راكېتا ھۇجۇمىغا ئۇچرايدىغانلىقىنى ئاگاھلاندۇردى. يالغان خاتا ئۇچۇر تارقىتىلدى. 40 مىنۇتتەك ئالاقزادىچىلىك پەيدا قىلىندى. بۇ ئىش ئامېرىكا پۇقرالىرىنىڭ چاۋشيەندىن ئەنسىرەۋاتقانلىقىنى ئەكس ئەتتۈرۈپ بەردى. فورت برېگدە ئۆتكۈزۈلگەن ھاۋا قىسىملىرى مانېۋىرى يېقىندىن بېرىكى كۆلىمى زور بولغان ھاۋا ھۇجۇمى مەشقىنىڭ بىر قىسمىدۇر. نېللېس ھاۋا ئارمىيە بازىسىدا ئۆتكۈزۈلگەن مانېۋىردا پاراشوتچى قىسىملار ئىشلەتكەن ھەربىي تىرانسپورت ئايروپىلانىنىڭ سانى ئۆتكەندە ئۆتكۈزۈلگەن ھەربىي مانېۋىرلاردا ئىشلىتىلگەن ھەربىي تىرانسپورت ئايروپىلانىنىڭ سانىدىن ئىككى ھەسسە كۆپ بولدى. كېلەر ئايدا ئۆتكۈزۈلىدىغان قۇرۇقلۇق ئارمىيە ئالدىن تەييارلىق قىلىش قىسىملىرى مەشقى بۇنىڭدىن بۇرۇن ئىراق ۋە ئافغانىستان ئۇرۇشىدا ئاستا-ئاستا تىنجىتماقچى بولغان، لېكىن تاشلاپ قويۇپ ئىشلىتىلمىگەن پائالىيەت مەركىزى ھازىر جانلىنىشقا باشلىدى. قوماندانلىق شتابى 1-ئاينىڭ 2-كۈنى كۆپ ئورگانلار قاتناشقان بىر قېتىملىق يىغىندا فلورىدا شتاتىدا تۇرۇشلۇق ئالاھىدە ئۇرۇش قىلىش قوماندانلىق ئورگىنىنىڭ قوماندانى مارشال تونى توماس يىغىنغا قاتناشقان 200 نەپەر يۇقىرى پۇقرا ۋە ئەسكەر، 200 نەپەر پۇقرا ۋە ئەسكەر قىسىملارنىڭ سەمىگە سېلىپ مۇنداق دېدى: ئەگەر چاۋشيەن يېرىم ئارىلىدا جىددىي ۋەزىيەت تېخىمۇ كەسكىنلىشىپ كەتسە، 5- ياكى 6-ئايغا كەلگەندە، تېخىمۇ كۆپ ئالاھىدە قىسىم ئەسكەرلىرى ئوتتۇرا شەرق رايونىدىن چاۋشيەن يېرىم ئارىلىغا يۆتكەپ كېلىنىدۇ، دەپ كۆرسەتتى. مارشالنىڭ باياناتچىسى جاسون سالاتا شۇ يەردە تۇرغان كىشىلەرنىڭ نيۇ يورك ۋاقىت گېزىتىگە يەتكۈزگەن ئۇچۇرلىرىنىڭ راستلىقىنى دەلىللەپ كۆرسەتتى. قۇرۇقلۇق ئارمىيە شتاب باشلىقى جېن مارك مىللى بەش بۇرجەكلىك بىنادا ئېچىلغان يىغىندىن، يېقىندىن بېرىكى بىر قانچە قېتىملىق يىغىندا ئامېرىكىدا ھەربىي ئىشلار بويىچە ئىككى قېتىم ئاپەت يۈز بەرگەنلىكىنى تىلغا ئېلىپ، تەييارلىق قىلمىغاندا قانداق ئاقىۋەتلەرگە دۇچار بولىدىغانلىقىدىن ئىبارەت پاكىتلار بىلەن كىشىلەرنى ئاگاھلاندۇردى. گېنېرال مىللېر يېقىندا قايتا-قايتا، يىغىندا، كەچۈرۈڭلار، يىغىندا قايتا-قايتا مۇنداق تەكىتلىدى: بىر مەيدان چاۋشيەن ئۇرۇشىغا تەييارلىق قىلمىساڭ، ئىككىنچى قېتىملىق مەغلۇبىيەتتەك ئەھۋاللار ئوتتۇرىغا چىقىدۇ. گېنېرال قۇرۇقلۇق ئارمىيە يۇقىرى دەرىجىلىك ئوفىتسېر جەڭچىلەرگە ھەيدەكچىلىك قىلىپ، ئارمىيەنى تەرتىپكە سېلىش، قۇرۇقلۇقتا بىر مەيدان ئۇرۇشنى قانداق ئېلىپ بېرىش، ھاۋا مۇداپىئە قىسىملىرى، تانك قىسىملىرى، پىيادە قىسىملار، دېڭىز ئارمىيە كۈچى قاتارلىق ھەربىي كۈچنى قانداق ھەرىكەتلەندۈرۈش توغرىسىدا تەلەپ قويدى. سابىق پىرېزىدېنت ئوباما دەۋرىدە بەش بۇرجەكلىك بىنادا ئىشلىگەن، ھازىر ۋېست ئەكس شىركىتىگە مەسلىھەتچى بولۇپ ئىشلەۋاتقان فلاۋېرنوي، مەسلىھەتچى بولۇپ ئىشلەۋاتقان فلاۋېرنوي مۇنداق دېدى: تۇيۇقسىز ۋەقەلەرگە تاقابىل تۇرۇشقا تەييارلىق قىلىش پىرېزىدېنتنىڭ خىزمىتىدىكى مۇھىم ئىشلارنىڭ ئىچىدىكى مۇھىم ئىشتۇر. ھەربىي تەرەپ ئەمەلدارلار مۇنداق كۆرسەتتى: جۈملىدىن يادرو قوراللىرىنى قولغا چۈشۈرۈش ۋە مەخپىي پاراشوتچىلار مانېۋىرى ئېلىپ بېرىشلارنىڭ ھەممىسى چاۋشيەندە جىددىي ئەھۋال يۈز بېرىش مۇمكىنلىكىنى ئەكس ئەتتۈرۈپ بەردى. چاۋشيەننىڭ ۋەزىيىتى جىددىيلىشىۋاتقان ئەھۋال ئاستىدا، گۇئام ئارىلىغا ئۇچۇپ چىققان B-1 بومباردىمانچى ئايروپىلان دائىم دېگۈدەك چاۋشيەننىڭ ھاۋا بوشلۇقىدا ئايلىنىپ يۈرۈۋاتىدۇ. كورېيە ياپونىيە كۈرەشچى ئايروپىلانلىرى بىلەن مۇددەتلىك ھەربىي مەشىق ئېلىپ بېرىپ، چاۋشيەننى تېرىكتۈرۈۋاتىدۇ. ئۆتكەن ھەپتە بەش بۇرجەكلىك بىنا ئەمەلدارلىرى مۇنداق كۆرسەتتى: B-2 بەلگىلىك ئۈچ دانە بومباردىمانچى ئايروپىلان گۇرۇپپىسى مىسسۇرى شتاتىدىن ھەربىي بازا جايلاشقان گۇئامغا ئۇچۇپ باردى. بىز بۇ توغرىدا سىلەرگە لېكسىيە سۆزلىگەن ئىدۇق. ھازىر ئەمدى بۈگۈنكى مېنىڭ دېمەكچى بولغىنىم، ھۆرمەتلىك ۋەتەندىشىم، نيۇ يورك ۋاقىت گېزىتى بۈگۈن ئامېرىكا تەرەپ شۇنداق دېدى، ھەربىي تەرەپ شۇنداق دېدى. ئامېرىكا ھەربىيەسى، ھەربىي قىسىملىرى ئۇرۇشقا تەييارلىق قىلىۋاتىدۇ، دېدى. بۈگۈن ھاۋا سەل ئىسسىق ئىكەنتۇق. پۇرسەتتىن پايدىلاندۇق، ئەتە قار ياغىدىكەن. شۇڭا ئالدىراپ سۆزلىدۇق، ۋەتەنداشلىرىم. كەچۈرگەيسىلەر. ئەمدى بۇنى مۇھاكىمە قىلىشنى، بۇ توغرىدا سۆزلەشنىمۇ كېيىنگە قالدۇرۇپ قويدۇم. مېنى كەچۈرۈڭلار، ۋەتەنداشلىرىم.